پير تي اٿس، ٽريڪٽر گهمائي وڌو رام کي، رام بچائڻ جي ڪوشش ڪري پيو، هل اٿي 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 پر. جتي هڪڙي ڏينهن ملاکڙو ٿيندو، لک رپيا انعام هوندو، تيئن ڄڻ مراد پنهور سان وڙهندو، پر اهو ڪونه، پر اڄ جر شيدي. 5000 بل ٿي ويو، رائمون، رائمون. مان وري به ٽريڪٽر ڪري ويو، وري به. ابا اهو ٽريڪٽر ڇا آهي ڀلا؟ نه بابا انهن کي ٽريڪٽر وارن کي رائمي کي انعام ڏيو. تعريف ڪيون گهٽ پر مل گڏ مل گڏ هل وري هي شيدي بڇڙو ڇتو پيو هل هي شيدي. مل هاڻي نه ٿي ملا پر دادو شيدي مقابلو ڪندا عمر هنا جو ملائن ملالين. لائيڪ ڪيو ۽ سبسڪرائيب ڪيو اسان جي هن آفيشل ٽي وي کي ته جيئن اسان جي وڊيو جي هر پهرين نوٽيفڪيشن توهان ڏي جلد کان جلد پهچي سگهي ملاکڙا ٽي وي سبسڪرائيب ڪرڻ نه وساريندا ۽ لائيڪ ڪرڻ نه وساريندا ۽ ڏسڻ نه وساريندا مير حسن سولنگي سان گڏ. بسم الله الرحمٰن الرحيم اسلام عليڪم دوستو اوهان توهان جو پنهنجو ميزبان مير حسن سولنگي ۽ آئون هتي اڄ موجود آهيان حضرت جمن شاهه رحمة الله عليه جي ميلي ۾ هي گهوڙا ٻاري تعلقو آهي ۽ هتي تمام بهترين ماڻهو شوقين آهن ميلي ملاکڙي جا هي خاص ڪري پنور برادري جو هي ميلو آهي ۽ گاز جيڪي ميلي جا خليفا آهن اهي دل برادر آهن ۽ مون سان گڏ پهلوان به موجود آهن، پهلوان مراد پنهور، پهلوان رجب راهمون، پهلوان ڪولر زرداري ۽ ٻيا به ڪافي سارا پهلوان اسان سان گڏ موجود آهن ۽ تمام اسان شڪر گذار آهيون پنهور برادري جا اسان شڪر گذار آهيون جنهن اسان کي خدمت ڪئي ايڏي ۽ ميلي ۾ اسان کي انعام ڏيندا آهن ۽ اسان کي اجرڪون پارائين مراد پنهور کي بوسڪي جو پٽڪو پارائين اسان کي اجرڪون رجب راهمي کي اهڙا ڪولر زرداري کي حضور بيگ زرداري کي ۽ تمام هتي اسان ماڻهن جا پنهور برادري جا شڪر گذار آهيون مهرباني قرب انهن جا باقي مراد کان پڇنداسين انهن جو. اسلام عليڪم دوستو مان آهيان پهلوان مراد پنهور هي توهان يوٽيوب چينل ڏسندا آهيو هي اسان گهوڙا ٻاري ۾ آيا آهيون مائٽ آهن اسان جا جن اسان کي دعوت ڏئي گهرايو وڏيون محبتون ڏنون قرب عزت ڏنو ۽ عزت کان مٿي ڪجهه به ڪونهي من انهن کان جيڪو پڳو آهي ڊبل ٽرپل عزت ڏني اٿن ۽ هتي جيترا به مائٽ آهن عزيز آهن اسان جا انهن ايتريون محبتون ڏنيون انشاء الله وسارينداسين ڪونه. ڀائيندي آهي، اسان کي انعام ڏيندي آهي، اسان کي اجرڪ پارائيندو آهي، اسان هن جا لائق ڪونه آهيون پر اسان شڪر گذار آهيون هن عوام جا جيڪي سنڌ جي ثقافت سان پيار ڪندا آهن ۽ اسان سان محبتون ڪندا آهن ۽ جيڪي به عوام هتي آهي هن وڊيو ۾ توهان سان شيئر ڪنداسين مراد پنهور سان گڏ باقي آئون وڊيو کان ٻاهر ايندس ۽ توهان سان شيئر ڪنداسين باقي سنگت سان. ختم ٿي ويو اچي ميدان تي پورو منشي پيئر. هوشياري واري مني وا مني شرطي چمڙي گھما مني مني گھما واري مني وا واري مني وا هاڻي چمڙ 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 واري مني وا مني وا هي مني هاڻي ته ته مالي جو مالڪ گادي نشين سائين غلام رسول گل صاحب جي لاء هڪڙي زوردار تاڙي ويا سائين جي لاء قسم کي جمر شاهه بک هڪڙي تاڙي جو سائين جي لاء سائين غلام رسول گل صاحب. ٽيڪٽر آئيني دا ٺاهه يا نظر ملاح دا ٺاهه هڪڙي دا ٺاهه. ابا رائيني دا ٺاهه ٽيڪٽر رائيني دا ٺاهه جوڙ ٺاهه تاڙي لڳي ان جوڙ جي. ۽ پري نديم شيدي ۽ پروان لاء دادلي شيدي نديم سائين گادي نشين غلام رسول گل صاحب ۽ وڏيرو محمد عمر شورو صاحب ۽ اسان جو ايس ايچ او سائين ڏنو گل صاحب سيد گل محمد شاهه ۽ گل محمد وڏيرو خميسو سوڍو ۽ غلام مصطفيٰ سوڍو ابا هاڻي ڇڏ ڇڏي ڇڏيس ڇڏيس هو غفر ڇڏ. علي سمو ۽ پڻ لڏو شيدي ميندي ملا ميندي ملا لڏو شيدي آيل دوستن جون وڏيون مهربانيون جيڪي قوم برادري سڀن کي الله پاڪ خوش رکي هوشياري واه واه هن وقت تياري هن بارو بادل مري هوشياري لڳو لڏو ۽ پهلوان لڏو شيدي. هاڻي ملاکڙي پهتو محترم جناب موسيٰ دل صاحب جي وڏي مهرباني موسيٰ دل پهتو ملاکڙي ۾ هوشياري اسان جي موسيٰ دل صاحب جي مهرباني واڙ واهه ڇڏن نه هاڻي محمد موسيٰ دل صاحب جي وڏي مهرباني سائين ڏنو دل سوچ صاحب جي مهرباني جو ملاکڙي ۾ موجود آهن هن مير سر سر جي ملاکڙ ٽي وي مڪلي ٽي وي ناچنا خاص ڪيلي هاڻي پهلوان وا جنهن جو نمائندو عمر شيدي هوشيار شيدي هوشيار کيرا کيرو پهلوان مري مروچ، هوشيار ٿي مري، واڙي مري وا، مري جي ٽنگن ۾ ڪليون لڳل آهن. اي مري! ٽالا، گهر، واڙي پهلوان مري وا، واڙي مري وا، واڙي مري وا، هيڻي مري، هيڻي مري. هوشيار ٿي مري، هوشيار ٿي مري، واڙي کيرا وا، ها هڻيس، هڻيس، مون کي خبر ڇڏيندو ڪونه. ابا ڇڏيندو ئي ڪونه، سائين پٽ لائي. هير ڪون ڇڏي واڙ مري آ واڙ مري آ ڇاتي ابا اي جھليس پا ڪپڙا پر ڇا ڪريو يار غلام ڪو هڪ ليٽر به هن ٽريڪٽر ۾ نٿو پئي پر فل ٽانڪي آ پئسا ٿو گهري. عنايت کي انعام ڏيو، سولي کي انعام ڏيو، 50 50 ۾ اسان کي ڇا ٿو ٿئي؟ ۽ اسان ميلي جي ڌڻي کي اپيل ٿا ڪريون، خدارا هي سڄو ذمو تون تي آهي اسان جو. هوشيار، بارو مري، اياز دل، هوشيار مري، مري ويو مري، مري ويو مري. ۽ رجب رامو تمام ڀلا پهلوان، تمام مزي وارا پهلوان، ملهه اڳي، مقابلو سخت، باقاعدي ماڻهن جي دلين ۾ هلچل لڳي پئي، لپ جپ لڳي پئي ته ڪير ٿو کسي، ٽريڪٽر گهمائي وڌو، رامي کي رامو بچائڻ جي ڪوشش ڪري پيو، هل اٿي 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 مري ٿو. هوشيار، ٽريڪٽر سڌي ۽ رجب رامو، ملهه اڳي، مقابلو سخت. تاڙي لڳي ٿر جو هرڻ. جيڪو باقاعدي هن جو اڃا رپيو بل ڪونهي، جنهن تي باقاعدي هزارين رپيا بل هوندا آهن، جنهن لالا غلام حسين، مراد پنهور هر ڀئي اٿئي سائين هٿ اهي سائين رائمي جا جهٽڪا تاڙي لڳي رائمي جي لاء. قسم خدا جي ذات جو اڄ فاضل راء جي ورسي هئي جتي هڪڙو ڏينهن ملاکڙو ٿيندو آهي لک رپيا انعام هوندو هو تيئن اڄ آئون مراد پنهور سان وڙهندو هوس پر اهو ڪونه پر اڄ جرا شيدي ته ڪٿي ٿا ڇڏين. هوشيار ٿي. ٽريڪٽر او ٽريڪٽر ٿر جو هلڻ تاڙي لڳي. وڏيرن نامن جي اپيل. انعام سائين گل محمد شاھ جو 3000 روپيا انعام پهلوان مري بروچ جو پهلوان نديم ملاح مٿر 3000 روپيا انعام. گل محمد شاھ جو 1000 روپيا 1000 روپيا خميسو سوڍي صاحب جو 1000 وارث مراد خان لاشاري صاحب جو بل 3000 روپيا راڙو پهلوان و مل اچل اڳيان پر ٿي فقير هلڻ ڪر مل گڏ او ٽيڪٽر مل گڏ خدا کي مڃ مل گڏ ٽيڪٽر مل. ڪهڙي ڳالهه پيا ڪريو مل منهنجي آ. ابا رائمون توکي ڇڪي پيو رائمون چئي ٿو آئون مل وڙهان ٿو ماري ويو آهيان. پر ائين نه آ، هاڻي آئون مل سونسبتي ٿو ڪريان. تاڙي لڳي رحيم جي صبر کي سلام. باقي اسان جي قانون ۾ ماري ويو آ رحيمو. ٽريڪٽر ڀلي ڪيڏا به قرآن کڻي، پر اهي اٿئي جوان جن ۾ صبر هوندي آ. جوان اهي ئي هوندا آهن. تاڙي لڳي رحيمي جي لاء. اي مني ڇيتي هوشياري جاويد پنور جتي جي ان کي خميسو ڇوڏو گهرائي رهيو جاويد پنور کي. ڪنهن تي؟ ملاح تي. هاڻ بل ٿيو 4500 روپيا انعام. هن دوست ملاح صاحب جن جو 500 روپيا انعام آ. هاڻ. کي مدد ڪريو. دوستو رزاق ملاح اچي ويو. دوستو هيڏانهن نديم ملاح باقاعدي پلاند ڪندو هيڏانهن ٽريڪٽر. رحيم مڃيل پهلوان آهن اهي پويان انشاء الله تعالي لالي رحيم ئي مل ٿيندي. ۽ سڀاڻي هتي عبدالله ملاح جا 500 هاڻي نديم ملاح تي ٿي ويو 5000 بل 5000 بل ٿي ويو رائمو رائمو مان وري به ٽريڪٽر ڪري ويو وري به ابا اهو ٽريڪٽر ڇا آهي ڀلا؟ نه بابا انهن کي ٽريڪٽر وارن کي رائمي کي انعام ڏيو ٽريڪٽر جي مل ئي ڪونهي مل کي دس ئي ڪونه ٿا سگهيو. مرانه جواني ۾. اچو توهين لالا چوندا تون اسان جي مائٽن کان مون کي وڌيڪ آهين تون چوندين آئون ٽريڪٽر کي مل وڙهڻ ڏيان پيء جو پٽ ئي نه آهيان. بابا سوير مل آئون ماري ويل هئان منهنجي مل کاڌي مون پنهنجو اندر ٺاريو هاڻ بس. سوير هو ماريو تون. بابا ڀلي ويهي رهي رائمي کي سڏي انعام ڏيو. ڪجهه ڏيون ته معنيٰ بيستا ٿيون نه بيڪار ڪم آ نه. نه تاڙي لڳي رحيم رحيم اصولي ماڻهو آ رحيم کي. ڀلو مقابلو هاڻي ٽريڪٽر سڌي ڪگائون يا مل ڪرايان رڳو رحيم جي مل ڪرايان رحيمو ۽ ٽريڪٽر سڌي. اهڙي رحيما اهڙي رحيما هل ٽريڪٽر وڏو بڇڙو آ. ايڏي ناجائزي ڪئي آ هل وري به ڇاتي ۾ ٽڪر وڃ توبان توبان رائما رائما ڪو ڇڪو چڪو هڻي ڏيکار. دوستو ههڙي مل ئي ڪونه ٿيندي قسم خدا جو هاڻي اوهان کي آئون هر مرشد جو قسم ٿي ٿيندو تاڙي لڳي رائمي جي لاء. واجبي پارڙي. ٽي نمبر آهي ملنگ پلاپريا. هيڏانهن بادل مري جي تون پنهنجي پيء جي پٽ. اوهان کي جيڪو چيو آئون قسم هجان هن جو قدر ڪريو ڇا پاڻ هڪ ٻن جي عزت ڪيون 50 سو جي ڪا اهميت ڪونهي مهمان مٺي راضا اچن مهربانيون انهن جون اوهين 50 سو ڏئي باقاعدي پنهنجي تر جي پنهنجي علائقي جي پنهنجي ضلعي جي پري ٿي پڇندا پري پري ٿي. بابا تون رائي. هوشيار ملا ها بابا محمد چانڊيي کي انعام ڏيو. ۾ گدو مان نڪتو پر اڃا سنڌ ڇڏيو بيٺو آ. هوشيار بادل مري. بادل مري ۽ نديم ملاح، ملاح علي بخش ملاح جو فرزند، ملاح باغ جي ملاح، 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 ملاح خانداني ملاح ۽ مٿي الله هيٺ ملاح، هوشيار، هوشيار، مري ويو، بادل مري ويو، بادل، هڻ، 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 مري، مري ويو. الله بادل مري مري ويو ان کي صبح جو ڇهه لڳي کڻندا. الله مري. خالد حسين ميمڻ ان جو ميلو موالي موري جو باقاعدي اوڻي تاريخ ۽ انشاء الله تعالي سڀ ڄڻا گڏجي سڏجي لالي رحيم تي بل رکو ۽ نديم ملاح جو قدر ڪريو لالي تي. چا غلام رسول نالي تي بل رکايو سڀ ڄڻا گڏجي سڏجي لالي جو انعام حق آهي. لالي تي ۽ کيري جو قدر ڪريو چا ني به لالي تي انعام بابا اوهان جو. اي تون پري ٿي گهر ۾ ڪنهن کي ڪونه وڻي سائين ڪچي ۾. باقاعدي لالي جا انعام ڏيو لالا رحيم اهڙي رحيم پٺاڻ قسم خدا جو لالا رحيم جي جيتري تعريف ڪيون گهٽ پر مل گڏ مل گڏ هل وري هي شيدي بڇڙو ڇتو ٿيو هل هي شيدي باقاعده آمريڪا وارن جهاز مان اڇلائي. پرائي پئسن تي به انهي هٿ ٿا ڏکن ڪيڏانهن وڃون. عنايت بل لالي تي گهڻو آ. نظر ملاح ۽ غلام نبي صدر وڙهندا، مقابلو ڪندا. نظر ملاح ۽ غلام نبي شيدي. واھ پهلوان واھ لالا ههڙي ٿر جا ماهر پهلوان لالو رحيم خان پٺاڻ. مراري زياد خان جلباڻي صاحب جي 1000 روپيه رحم لالي رحيم. ههڙي عيسيٰ پنهور واڙي عيسيٰ پنهور واڙي روڪڙا واه ههڙي ناٿا پنهور واڙي سجاد روڪڙا واه قدر ڪريو پهلوان. اهو اٿئي ٽماٽو جنهن جو ڪڏهن به ريٽ زندگي ڪونه ٿيو آهي. هوشيار ٿي سائين اهو اٿئي ميمڻ. ميمڻ وڏو قد هوشيار ٿي ميمڻ ڪو زور بور ڏيکار. اهو اٿئي ميمڻ هوشيار ٿي ميمڻ کڻي ڪو اڇلائي ته ايڏو قد ني اڃا به ڏس کڻي مٿي اڇلائي هل آوا ٽماٽو. شاگرد ۽ لالي جو باغ تي قدر ڪيو هڙ لالا پستا بادام اخروٽ ڏونگهي سونف ڪيلا ڏاڙهو هڙ لالا رحيم. هل اهو اياز اهو اياز. دوستو اهو غلام نبي شيدي جا ملهه پوڙهي نظر ملاح جي علي بشڪ مرحوم پهلوان هوتي ۽ ملاحن ۾ اسان ۾ هينئر نظر ملاح لڳي تاري نظر لا غلام نبي کي خبر پوندي اڄ ته نظر سان وڙهيو پيو. هن لاچاري هن لاشاري برادري مهرباني هٿ پائي ديا پهلوان هجرتي ملاح هجرتي پهلوان شيدي غلام نبي شيدي ۽ پهلوان ملاح مل پهرين مقابلو سخت آ واه ملاح واه واڙي شيدي واه ۽ اسان جي يوٽيوب جا نمائندا مير حسن سولنگي ۽ عمير شيدي ته مان مڪلي ٽي وي ۽ ملاح ٽي وي جا اونر آهن هي پوري دنيا جي اندر هي اميرن کي ملاکڙو توهان ڏسندا يوٽيوب تي وري ڏسجو ملاکڙو مڪلي ٽي وي ملاکڙا ٽي وي تي هجرتي شيدي شيدي ۽ پهلوان واڙي شيدي واه واڙي ملاح واه انعام جي رحم جو قدر ڪريو واه پهلوان شيدي هجرتي شيدي غلام نبي شيدي ضلع مل اسٽيشن. راند کي ڏيکارين ٿا هنن پوري پوري دنيا جي اندر اسان کي مشهور ڪري ڇڏيو آهي ۽ منهنجي سڀنن رئيس کي ۽ سڀنين کي اپيل آهي هن يوٽيوب وارن کي گهرائي انعام ڏين مير حسن سولنگي ۽ عمير شيدي کي باقاعده اسان جي سنڌي قوم جي نمائندگي ٿا ڪن آمريڪا هجي چاهي دبئي هجي چاهي يورپ هجي ته اسان جي ضلعي ۾ هي يوٽيوب چينل کڻو هر سنڌي قوم کي هر ماڻهو کي باقاعدي ڀري موڪلين ٿا اهڙي طرح انهن جو قدر ڪيو شيدي عمير شيدي مير حسن سولنگي غلام نبي شيدي. مھرباني سائين. ٺنٺناٽل مقابلو آ مزي وارو مقابلو آ ۽ باقاعده غلام نبي هيڊ ٽڪيٽ پيو ڏيس. منهنجي باقاعده غلام آريار ايترو قدر ڪيو آ باقاعده انهن جا قرب جو ٽريڪٽر شم ۾ ڪلٽي ڪري وڌو. ٻنهي جو قدر ڪيو ٻنهي ٻئي الا ڪندا آهيون زندگي ڀر. پهلوان غلام نبي شيدي ٽي وي وارا اخبار وارا ان کي لکندا آهن اسپرنگ شيدي غلام نبي هن ۾ اسپرنگ پيل آهن هي رٻڙ جو ٺهيل آهي پر هي گڊو ڪونهي. سائين مھرباني. کلو ڏي. 250 ڏي. غلام نبي ويو هو ويو غلام نبي ويو ٻئي بچي ويا تاڙي تاڙي تاڙي. هٿ بچي ويا شيدي جا ۽ منڇري جا. ملاح جا ملاح منڇري جا ملاح سڀ هڪڙي قوم جو ڪو فرق ڪونهي تون ملاح ڪونهين. هٿ بچي ويا ملاحن کي اسين مهاڻو به چوندا آهيون ابا هي مهاڻو. هٿ بچي ويا ڀلي ڏسو اکيون کولي ڏسو غلام نبي شيدي ۽ ملاح جا. هاء هاء ٿڌ ٿئي وڃان واه. سائين جمن شاهه بخاري جو ميلو جهڙو لطيفي جو ميلو لڳو پيو. ذات امير جي آئي آ اسان جي ميلي ۾. بهترين امير آهن اسان جي ضلعي ٺٽي جا. الله خوش رکندون. الله آباد رکندون. سلامت هوندا. هو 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 هٿ پئجي ويا. محمد حنيف جلباڻي صاحب ٿورا ٿا آهيون. زنده باد. Thank you. هٿ پئجي ويا. مل ڏسو. هي مل جنهن نه ڏٺي ڪجهه نه ڏٺو. هاء هاء واهه غلام نبي شيدي. هاڻ هن محل هن جهيڙي کان پوء ايندا رحيمو ۽ صدام حسين شيدي. رجب رحيمو ۽ صدام رجب تون هيڏا اسان ڏانهن اچي پهرين پهرين. منهنجو الله توکي آباد ڪندو. زنده باد. خوش هجي رجب. واهه مل آهي. واهه مل آهي. مونکي اچڻ ئي ڪيو بٽاٽي جي ٻوري ڪري وئي. پهلوان نظر ملاح ۽ ملاح هير ملاح نه پهلوان آهي ته نظر ملاح آهي هير امير پهلوان آهي قسم خدا الله وڏي نگهه عزت ڏني نظر ملاح هير ملاح نه دل پهلوان نظر. ۾ امير چاهيندا ته نه رکو نه ها حشر جي واڙ مري تو جو وارو واڙ مري تو جو وارو هير محمد گل محمد ملاح جو جي هزار بنام رکيا پهلوان مٿارا هاڻ پهلوان واڙ پهلوان واڙ پهلوان ملاح واڙ ملاح تو جي مل هاڻ ملاح هاڻي ملا پٽ تنهنجي مل هاڻي نه ٿي ملا پر دادو شيدي مقابلو ڪندا عمر ادا جو ملا نه ملا نه سجاد رانگڙو پر رزاق ملا مل تي هاڻي پهلوان ملا ۽ راڪڙو مل پهرين مقابلو سخت نظر ملا قدر ڪريو اما ملا تنهنجي مرضي آ ملا بس بس رزاق بس ڪاوڙ ڇڏ رزاق هاڻي رزاق تو واقعي ملا شينهن. واڙ حيات دلوا، واڙ دلوا، واڙ دلوا، واڙ دلوا، واڙ دلوا. غلام حسين پٺاڻ پاڪ ملاکڙي ۾ سڀاڻي هوندو غلام حسين پٺاڻ درگاهه جو بل هوندو سڀاڻي هوشياري. غلام حسين سڀاڻي ايندو ميلو آخري هو سڀاڻي هتي انشاء الله تعالي ملهه وڌندا پرينء ان خوشي ۾ ٿيندو ملاکڙو. منهنجو ڀاء مائٽ نذير خاصخيلي پهتو آهي. ها. ۽ نذير خاصخيلي صاحب جن جي وڏي مهرباني جو ملاکڙي پهتو آهي منهنجو مائٽ نذير خاصخيلي ۽ رچ ڪري جو ويجهي جي برائي مهرباني ڪري هيڏانهن اچي هوشيار ٿي رحما هوشيار ٿي ٽيڪٽر شيدي هيڏانهن پهلوان چماندر ۽ نذير خاصخيلي اپيلو ڪريان ته برائي مهرباني ڪري اندر اچي ۽ ڀارت جو دوست چماڻ کي انعام ڏيو واڙي ٽيڪٽر پاڻي پهلوان هوشيار ٿي رحما پاڻي پهلوان واڙي لڳي تاڙي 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 واڙي تا پهلوان. تاڙي تاڙي. رهي ۽ هن کي انعام ڏيو سڀئي سڏو ۽ ناهي ته هن کي انعام وٺي ڏي وڏي محنت ٿو ڪري اهو. دوستو محمد حنيف جلباڻي جو به ٽريڪٽر تي 500 ٿيڻ کپي اڃا ٽريڪٽر ننڊ ئي ڪونه ايندي ادا. مل سان مقابلو ڪيو اڄ ان جي طبيعت صحيح ناهي اڄ هو مل ڪوندو وڙهي سڀاڻي وڙهندو دوست علي ملاح. هڙ دوست علي ملاح ڪير سڏائي. ٽريڪٽر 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 يا الله توکي ٽريڪٽر جي پار ته ٻني ڪير کيڙيندو ٻني ڪير کيڙيندو يا الله ٻني ڪير کيڙيندو تاڙي لڳي رائمي جي رائمو پهرين اٿي عنايت رائمي جا 500 روپيا ڏي هي 500 رائمو مڪاجي ۽ رائمي تي جنهن به رائمي بل تو وٽ گهڻو آ. ابا دوستو ويهي رهو اڃا رحيم جي مل هلي پي ملاح جي منجي رهيل ۽. ڪو ڏکيو ڏينهن نه ڏسندا مهرباني ڪريو ٿوري دير ويهي رهو. ڀائي رام جو قدر ڪرو رام کي انعام ڏيو. ۽ ٽريڪٽر کي باقاعده انعام ڏيو هن کي جي اوهين انعام ڪونه ڏيندا ته هي شهر ۾ ڦٿل ڪيلا به کائي ويندو. ابا هي تنهن بل ۽ رائمي جو باقاعده قدر رائما منهنجي تو مائٽ کي ماريو جي آئون جي ملاح کي ماريو ته توکي سج لٿي جو ٻوڙي فرض سنت سڀ آئون اڄ پورا ڪندس. ها ابا ٽريڪٽر کي ڏهه ڏهه ڏيو يا ڦٿل ڪيلا کائي ويندو. نظر ملايو قدر. دوست علي تون ڀلي وڙهو. دوست علي چئي ٿو دوست علي مون سان وڙهي ته مائٽ پاڻ ۾ وڙهندا. ها ٺيڪ آ صحيح آ صحيح ٿو چئي. هڻس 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 هڻس. هڻس، قسم خدا جو آئون اتي هجي ها مونکي ڪير چئي ڇڏ ته به هڻانس ها. چيو ڇڏ ته پوء هڻانس ها. توکي چئون پيا هڻ صفا گوڏو تون ريندل آهين. ملاکڙو ڀڃڻ جي ڪوشش نه ڪري، مل جھاري آ ۽ ساري آ ته هي ڦٽيون لڳيون پيون آهن، شيدو لڳو پيو آ، جيڪي مينهن نوڻي آ ۽ جيڪي ڪم ڪار آ، نماز پڙهڻي آ، اهو وڃي سگهي ٿو، باقي جيڪو ويندو ان کي مٿيون موڪلي سگهندو. ملا ابا دوست علي وڙهي، دوست علي وڙهي، نه دوست علي وڙهي بابا. اهڙي طور جو پهلوان آ رزاق پيو توسان ڪيئن وڙهندو؟ ڪونه ٿو وڙهي نه. ڇا جو ڪونه وڙهندو پٽ تون اڃا جوان ٿي پيو. جي ناظرين هي اسان جا سنڌ پوليس جا اهلڪار آهن گهوڙا ٻاري جا تمام بهترين ڊيوٽي ڪين ملاکڙي ۾ وڏيون مهربانيون آهن. هي وڙهي ٿو ته وڙهه هي اڃا آڻ. ۽ غلام نبي شيدي جي چيو ته ادا لالا رحيم باقاعده پڙاٻو ڏي ادا ٿر جو مور پهلوان آ هرڻ پر انهن ۾ ڏسو ته ڪير ٿو چڙهي هوشيار شيدي دادلو. شيدي پهلوان واء کير جو شاگرد آ ۽ اسان وڏا ٿورا ڪيون ان عوام دوست ڀائرن جا جيڪو حضرت سائين جمن شاهه بخاري جو تمام چوٿين ملاکڙي ۾ سڀ دوست ويٺا آهن اسان سان گڏ. هوشيار the نظر ملا نظر ملا تمام بهترين پر نظر تمام ٽاپ جو پهلوان هيڏا غلام نبي شيدي شيدي ۽ ان مان اهو چڙهيو شيدي چڙهيو ته منهنجو مقابلو ٿيندو ملاح چڙهيو ته ٺهيو. هي هو رزاق ملاح پهريون هوشياري هوشيار ٿي شيدي واڙي شيدي وا واڙي ملاح وا شيدي و جاٺو جاٺو پيا ملاح جاٺو پيا ملاح واڙي شيدي وا واڙي شيدي وا واڙي شيدي واڙي شيدي وا واڙي شيدي وا واڙي غلام نبي شيدي تنهنجو بچاء واڙي نظر ملاح تنهنجو جاٺا هوشيار ٿي ملاح واڙي ملاح تنهنجو جاٺو وڏي مهرباني يارن دوستن سڀني ڀائرن جو جو ميلو سائين جمر شاهه بخاري ملاکڙي ۾ موجود آهن. واه پهلوان واه، واڙي شيدي واه، واڙي پهلوان شيدي واه، شيدي ٻچي پسائي، کاڌو پيو ملا، هوشيار ٿي ملا، هوشيار ٿي ملا، واڙي غلام نبي شيدي واه، واڙي نظر ملا واه، نظر ملا ڦاٿو پيو، هاڻي نظر ملا، وري شيدي جو جاڙو جاٺو، واڙي شيدي واه، لڳو تاڙي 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 تاڙي، ههڙي شيدي. واڙي شيدي واه، پهلوان شيدي ۽ نظر ملا، ملا ۽ پهلوان شيدي، واڙي شيدي واه، پهلوان غلام نبي شيدي ۽ پهلوان نظر ملا، هي ملا هينئر باغ تي ٺٽي سجاري دل پهلوان آ، هي مرحوم واحد بخش کير جو شاگرد آ، هاڻي ملا. قدر ڪري لالو رحيم جو پهلوان ٿر جو مهر پهلوان لالو رحيم هوشياري واڙي شيدي شيدي واڙي شيدي واڙي شيدي وا شيدي جاٺو ڪيو ڦاٿو پيو ملا هوشيار ٿي ملا هوشيار لڳي تاڙي تاڙي تاڙي. هي مقابلو سخت آ چئلينج مقابلو آ واڙي پهلوان شيدي تنهنجو جاٺو واڙي شيدي تنهنجو جاٺو هوشيار ٿي شيدي. شيدي جا جاڙا، شيدي جا جاڙا، ۽ پرور ملا بچي پيو، واه ملا واه، واڙي شيدي واه، هيڻ غلام نبي شيدي، هوشيار ٿي ملا، نظر ملا، هيڻ ملا پٽ تنهنجي مل، واڙي ملا تنهنجي مل، واڙي شيدي تنهنجو جاٺو، واڙي نظر ملا خالي ڪر، هوشيار ٿي مل وڙهي ڏيکار. مرحوم واحد بخش شيدي شاهه کيرو شاهه ڪردي، ملا هوشيار تون ڪو وارو ٿيس. الله او پٽ پٽ اما هاڻي ملا تنهنجي ٻچي شيدي کسيس شيدي کسيس ها ماري ملا ول هاڻي ملا هيڙي ملان کي مبارڪ هجن ملان کي مبارڪ هجن هن نظر ملا قدر ڪري هن ۾ امير نے امير کي نام وٺي امير کي هيڙي ملا هاڻي ملا هيڙي ملان کي مبارڪ هيڙي ملا هاڻي ملا نظر ملا جو قدر ڪريو هاڻي نظر ملا هيڙي نظر ملا شوقين نام شوقين نا فري نه نظر کي هيڙا ممتاز پاريڙي ممو پاريڙي پاريڙي مورو مرڪز انعام ملا هيڙي ملا شينهن ملا ملا قدر ڪريو نظر ملا کي انعام ڏئي پيو آهي نه دوستو نظر سڀئي قدر ڪيو. نظر سڀئي دل سان انعام ڏيو. سڀني دوستن کي منهنجي اپيل آهي نظر ملا جو قدر ڪريو پيو وڃي.